سلام ناساتي تواجين يوتيوب تخاطرت بيتسوي همين يخم لي بيتسوي كأن احنا مزاخهم بيتسوي خانخم لايك سبسكرايب مقار بيتسخونم بارك اسلام معانتم بحاجة ديمة يخو السيد مارستو هيوة ترقم زهلوا معازيو ددل عوتن منفساوي هيوة تحقوزو مستراك نقل ان خلخم تخاطرتي زي شانال لومي فولي معالتيو بزعواتي خلاتنا نافقوتن كنرخون نسعرن ترقم زلوا هيوت كنزاربينا بزح كده هيوت نمنت ايا ويدما سلمنت اينا ننبر زلخو إنا نحتت نخون هيوت بلعون ستيون تراحتي خونتز كأبو خعا مستير اللوا لومي هيوتنا بحقي ترقم تركب انت دينا كنقورم تقبقنا عبيت نقرات كنرئينا قدامي هيوت وهبتنا حالفنتن اياه وهبتو هيوت بعنا زبزانا يا زي خونس كافة طاري بالنزاز توهبتنا زكايا اتين عنا هيوت لهذا أملاخ دما ننفسه وقفنا فريق لما اللو حالة في النت هيوت كم حانت مريتيا انت هانزنا لا تهنز انت بخينا يا دما تبخن سلازي هيوتنا بخمين نحلفو لنا نشي ويس نهنز خالأي مستر مسكانا هيوت ترقم زهلوا لك نجر تتمسجن مستجمريو بزح جزية عبتي زودة لنا طرح سلن تمت اتي توهيبنا زلو عوي زقا تعنا سترابيت متنفس يمكن تنسي كلنا سلا خلنا مسكنة بمبال هيوت كابت برهان كتجمرا يحق زكا حقس هيوت كان مسكانا ايات فتر سالساي هيوت بذي علامة كم مركب بزي مراحي ايا ترقم زلو هيوت ممراح نصر علامة كله كايقبا سنبت كم نرئيو تاريخ سدت كويتانا ايت سدتكا من كارانتنا ورو عوي علاماتين نيرو نعالم نبدحان ناتنا علامة انت ايو سب محقات نفع ولادي مخان او سرح خام عباي علامة زلو وسب لفتناتات هيوت اي كرحنيو سالساي يكرتان سلامتان هيوت ترقم وتركب انت دليخا كاب قيمتان سلئن كترحقان لكا يكرتان يبال نخالي سب طراح زي خونس نرأسخا سلام نمهاويو منفساو حيدي اتي أبلد سلام نمدرنا زبسرة بيتنا نحناون أوشتنا سلام كنقبر يكلين أيو هيوت حزاريا جناخا بفغرين بمسغانان بعلامان انت نبيرنايا ذا العلماوي تركم يحلوا نسخاتمخا عب هيوتكم زيادة زحقسوكم نقار انت ايو عبكم يتحاف لي هيوتن قزيان كم ورقي هيوت مالت اتي دواحي بالنازول لقزي ايو قزيان مسخدا اي مسانيو بزح قزينا عب زيرة بحلال عب سوشال ميديا وي عب حيمتا كنطفئو نخون لومي تتقاملو تمالي حاليف ايو سواح دما ناتنا مخانو عين فلتنينا سلازي اتازلتنا ما حق هيوت لوم ايا لومي نحادثة صبو تزارب لومي نحادثة زتامي أبلع لومي نأملا خامس جن هيوت أب مونغو موسادن مهاب كان بركات بزوح سب هيوت مالت كاب سب مقبال هابتي مئكاب ويسب متراي تراحي مثلو جناخة لتازو هلزت هيوت مهابيا مسالي كمتي صحاي برحان اتهب وحدما نليتي اتبره نحناون مسابات بحسابنا بكنزبنا وي بفشختنا كنهب كلنا يا هيوتنا ترقم تركب زهب إيد كله جزية برخت إياه هيوتن فتنا كم مسالل عب هيوت ساقن كمزق كله كنحرق ويتسفى كنقرز يابنان فتنا نسب يوصحو إيو كمتي ورقي بحاوي مستفتنا زبالة سبون بمنكرا مسحالف إيو نفساوت نكاري درك أي تفرح عب هيوتكا زقد مكا ساقن
ንዓኻ ንምጥፋእ ዘይኮነስ ሓዱሽ ትምህርቲ ንምርድያ ግናኸ ብፍቕሪ ብምስጋናን ብዕላማን እንተነቢርናያ ዘለኣለማዊ ትርጉም ይህልዋ። ንስኻትኩም ኸ ኣብ ህይወትኩም ዝያዳ ዘሐጉሰኩም ነገር እንታይ እዩ? ኣብ ኮሜንት ጻሓፉለይ። ሰንበት ብዛዕባ እቲ ዘድንቕ ታሪኽ ስደት ስድራቤት ዝያዳ ክንርኢና ክሳብ ሽዑ ነከምህረካ ምዃኑ እመን። ህይወት ምስጢርን ጸሎትን ምስ ፈጣሪ ምዝርራብ ህይወት ብዘይ ጸሎት ከምቲ ካብ ኣሙ ዝተቖረጸ ጨንፈር እያ። ቀልጢፉ ይደርቕ። ምስ ኣምላኽ ክንዘራረብ ከለና ውሽጣዊ ሓይልን ሰላምን ክንረክብ ኢና። ቀሊል ጸሎት ማለት ነዊሕ ቃላት ምዝራብ ጥራሕ ኣይኮነን፣ ልብኻ ንኣምላኽ ምኽፋት እዩ። እዚ ድማ ህይወትካ ትርጉም ክትረክብ ዝዓበየ መፍትሒ እዩ። ንስኻትኩም ከ ግዚኹም ብኸመይ ኢኹም እትሕልፍዎ ዘለኹም? ህይወት ሓደ ግዜ ከቢድ ትምህርቲ ተምህረና። ዮናስ ብትዕግስቲ ንህይወን ብተስፋ ንንጽሕቲ ድማ ብጽንዓት መርሚራቶም። እዚ ዝዓበየ ምስጢር ግን ኣብቲ ፈተና ህይወት ኢልካ ዘይመሃብ እዩ። ህይወት ቃልሲ እያ። ህይወት ከምዚ ንሕና ዝደለናዮ ጥራሕ ኣይኮነትን እትኸይድ። ብድሆታት ክመፁ ከለዉ ስለምንታይ እዚ በፂሑኒ ካብ ምባል እዚ ነገር እዚ እንታይ ከምህረኒ ደሊ ኣሎ ኢልካ ምሕሳብ እዩ ናብ ዓወት ዘብፅሕ። ህይወት ትርጉም እያ። ህይወት ትርጉም እትረክብ ንነብስኻ ጥራሕ ክትነብር ከለኻ ዘይኮነስ ንኻልኦት መርአያ ክትኸውን ንስድራ ቤትካ ብርሃን ክትኸውን ከለኻ እዩ። ህይወት ንምንታይ እያ? ስለምንታይ እያ ዝነብር ዘለኹ? ብሓቂ ሕጉስ ህይወት ኣለኒ ዶ? እዚኦም ኩላና ርእስና ንሓቶም ሕቶታት እዮም። ኣብዚ ሎሚ ዘዳለኹልኹም ነዊሕ ቪድዮ ብዛዕባ ተዓሚቕ ምስጢር ህይወት ግዜ ምስጋናን ዕላማን ብሰፊሑ ክንርኢ ኢና። ህይወት ካብ ፈጣሪ ዝተሃበና ዓብዪ ጸጋ እዩ። ግናኸ ትርጉም ዝህልዎ ብኸመይ ክንገብር ከለና እዩ። ኣብዚ ቪድዮ እዚ ንህይወትኩም ብሓዱሽ መንገዲ ክንጥቀመሉ ክንጥምቶ ዝሕግዙ ነጥብታት ኣዳልየ ኣለኹ። ኣብዚ ቪድዮ ዝተዳሰሱ ዓበይቲ ነጥብታት ምስጢር ምስጋና። ህይወት ካብ ምስጋና እያ ትጅምር። ካልኣይ ክብር ግዜ ብኸመይ ንጥቀመሉ ኣለና። ሳልሳይ ምሃብን ቅባልን ትርጉም ህይወት ኣብ ምሃብ እዩ። ራብዓይ ፈተናን ትዕግስትን ጸገማትን ህይወት ንምንታይ ይጠቕሙና? ሓምሻይ ምስጢር ጸሎት ምስ ፈጣሪ ዝገብሮ ዝርርብ ንህይወትና ዘለዎ ሓይሊ። እዚ ቪድዮ እዚ ንልብኹም ክትትንክፍ ናይ ለውጢ መንገዲ ክኸውን ተስፋ ገብር። ንስኻትኩም ኸ ኣብ ህይወትኩም ዝያዳ ዝሕጉሰኩም ነገር እንታይ እዩ? ርእይቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ። ሰናይ ንዓኹም።